حمزہ زبر حا زبر ح اح دال دو زبر دن احدن ثا زبر ث میم زبر م ثم نون دو زیر نن ثمن سین زبر س خا زبر خا سخ طا دو زیر طن سخط ضا پیش ضو لام زبر لا غل لام دو زیر لن غلل فا زیر فی حمزہ زبر فئ تا دو زیر تن فئت عین پیش عو نون پیش نو عنو قاف دو زیر قن عنق نون زبر ن فا زبر فا نف را دو پیش رن نفر صاد زبر صا میم زبر م صم دال دو پیش دن صمد غین زبر غا ضاد زبر ضا غضا با دو پیش بن غضب لام زبر لا عین زیر عی لعی با دو پیش بن لعب حمزہ پیش او ذال پیش ذو اذو نون دو پیش نن اذن کاف پیش کو تا پیش تو کتو با دو پیش بن کتب دال زبر د را زبر را در جیم زبر ج درج تا دو زبر تن درجتن قاف زیر قی را زبر را قیر دال زبر د قرد تا دو زبر تن قردتن عین زبر ع لام زبر لا على قاف زبر قا علق تا دو زیر تن علقة سین زبر س فا زبر فا سف را زبر را سفر تا دو زیر تن سفرت شین زبر ش جیم زبر ج شج را زبر را شجر تا دو پیش تن شجرة قاف زبر قا تا زبر تا قط را زبر را قطر تا دو پیش تن قطرة